محمد، محمد پکیندے گزر۔ کیا بات ہے۔ محمد، محمد پکیندے گزر ڳئی۔ جے دل منے تاں سارے پڑھ لو، محمد، محمد پکیندے گزر ڳئی۔ احد نال احمد ملیندے گزر۔ محمد، محمد پکیندے گزر ڳئی۔ ہک واری گونج پئے ونڄے، محمد، محمد۔ سارے پڑھو، محمد، محمد پکیندے گزر ڳئی۔ محمد، محمد پکیندے۔ اے تہاݙے ادھ اچ کھڑا، ادھے حضور دی غلامی سی تے ادھے نبی دے غلام۔ اس دلاں دے ہک شعر تہاکوں ݙیواں۔ سبحان اللہ۔ تہاݙی شعر۔ سبحان اللہ۔ اے ارادہ ہے۔ تے ہک شعر تہاݙا۔ مولا سید بادشاہ ٻیٹھے، آپ فیصلہ کریسن بھئی کیڑھا مرید کتنے اچی سبحان اللہ ٻیٹھا۔ پہلا شعر تہاݙے حوالے۔ توجہ ہے جی؟ جی بسم اللہ۔ کہیں کجھ پکایا، کہیں کجھ پکایا، کہیں کجھ پکایا، کہیں کجھ پکایا، اساݙی محمد پکے، اچھا، اساݙی محمد پکیندے گزر ڳئی۔ محمد، ایویں نہیں، سارے ٻولو، نعرہ رسالت۔ محمد، محمد پکیندے گزر ڳئی۔ محمد، محمد پکیندے گزر ڳئی۔ احد نال احمد ملے۔ کیا کمال ہے۔ اللہ راضی ہوئے۔ کمال سݨیا تساں۔ واری اپݨی ہے۔ سݨدے ہو؟ بھائی احمد ساؤنڈ والے شامل ہیں تے میرا بھائی مووی والا۔ اے جتنے ٻیٹھے ہیں، سٹیج توں گھن تے پنڈال دے آخری عاشق۔ جی بسم اللہ۔ خدا کوں ݙٹھوسے محمد دے اولے۔ خدا کوں ݙٹھوسے محمد دے اولے۔ توجہ۔ خدا کوں ݙٹھوسے محمد دے اولے۔ محمد کوں ݙیہدے ݙکھیندے گزر۔ اگر تساں ناراض نہ تھیو، اے تھوڑی کوشش کریندے پئے تہاکوں جتݨ دی۔ اے یار، کہیں سوہݨے کپڑے پاتن تیکوں ریس آئی ہے، میں ایندے کولوں سوہݨے پاواں۔ کہیں نویں گݙی کیتی ہے، تیکوں ریس آئی ہے، میں ایندے کولوں سوہݨی گھناں۔ پر نیکی والے پاسے ریس نہیں آندی۔ میں ہک واری ول موقع ݙینا تہاکوں، ݙیواں چا موقع؟ جی بسم اللہ۔ حلیمہ دی ݙاچی دا کر کے تصور۔ حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، کھرے ݙاچیاں دے کوئی ہٹا تے چمیندے گزر ڳئی۔ محمد، محمد پکیندے گزر ڳئی۔ ذرا گونج پئے ونڄے، سارے ٻولو میرے نال۔ محمد، محمد پکیندے گزر ڳئی۔ محمد، محمد پکیندے گزر ڳئی۔ احد نال احمد ملیندے گزر۔ سبحان اللہ۔ عاشق بھڄدا ہے۔ او عاشق بھڄدا ہے۔ ذرا پچھے زیارت کرو۔ زیارت کرو۔ ہاں، سبحان اللہ۔ اے ہوندی اللہ والے دے کلام وچ برکت۔ اے ہوندی ہے بزرگاں دے کلام وچ برکت۔ میں مبارک ݙینا میزباناں کوں۔ اے قبولیت دی نشانی ہوندی ہے۔ اے قبولیت دی نشانی۔ اللہ والے کوں بھڄدا ونڄے، سمجھو اتوں لین ملی۔ میرا بھائی محبوب شفقت گواہ ہے، میں اڄ اپݨے ابے دے قدم چم تے آیا، ان دا مزار چم تے آیا۔ جی بسم اللہ، بسم اللہ۔ کامران بھائی، تہاݙے واسطے وی شعر ہے، میرے واسطے وی شعر ہے، انہاں سارے شیراں واسطے شعر ہے کہ میں اپݨی حیاتی توں قربان تھیواں۔ بھائی، میں اپݨی حیاتی توں قربان تھیواں۔ اے شعر میں اپݨے بابا جی دے مزار تے پڑھدا۔ میں اپݨی حیاتی توں قربان تھیواں، میں اپݨی حیاتی توں قربان تھیواں، کیوں تیݙے ناں دیاں نعتاں سݨیندے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات۔ تکبیر۔ اللہ۔